بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نواصل في شرح الشابتر 3 Performance of Feedback Control System من مقرر التحكم الآلي أو الأوتوماتيك كنترول، محدثكم الدكتور منجي محمد زيدي. وهنا أوشكنا على نهاية هذا الشابتر، وسننهي بهذا الإكزامبل الموسع نوعا ما، Step Response of an Underdumped System. لنفترض أو لنأخذ My Second Order System C over R، هذا كنا يعني تكلمنا عليه. C over R هو W1 square تقسيم S square plus 2 زتا N S plus W1 square. The step response means that R of S equal to 1 over S، وبالتالي أقدر أجيب C of S هي بهذا الشكل. The partial fraction expansion of the above equation is given as، بطبيعة الحال عندي C of S، عشان اجيب السي اوف تي لازم يعني استعمل البارشل فراكشن. I can get C of S like this when I use the partial fraction method. After the C of S, it can be written like this: 1 over S minus all this quantity. And here 2 zeta WNS plus zeta square WN, this quantity can be written like this. And again, this quantity can be written like this. Finally, I can get C of S على هذا الشكل. يعني هنا كل خطوات يعني رياضية، mathematical steps. هذا هو C of S الذي تحصلنا عليه في آخر خطوة. هذا C of S can be written again C of S equal to this quantity where WD، يعني هنا عندنا changing variable، يعني WD هي WN مضروبة في الواحد minus زتا سكوير كلها تحت الروت سكوير. يعني إذا افترضنا أن WD تساوي هذه القيمة، تصبح C of S 1 على S minus S plus 2 زتا WN تقسيم S plus زتا WN سكوير plus WD سكوير. لو نغير WD بقيمتها نرجع إلى المعادلة الأولى. Is the frequency، هذا WD نسميها the frequency of transient oscillation and is called damped natural frequency. The inverse Laplace transform، يعني من هنا من هذا C of S I can get Laplace inverse. Using Laplace inverse of the above equation can be obtained easily if CS is rewritten in the following form. يعني نحسن أكثر C of S، هذا C of S الذي تحصلنا عليه أقدر أكتبه في هذا الشكل من جديد، C of S بهذه الطريقة، يعني على ثلاث أجزاء 1 over S وجزء ثاني وجزء ثالث في المعادلة C of S، أو the output as function of S. احنا هنا في الS domain، يعني من هنا من هذا C of S I can get the C of T using Laplace inverse. هذا C of S الذي تحصل عليه في آخر الشريحة الفارطة، ومنه سنحاول أن نأتي بال C of T. يعني هذا هو ال C of T في ال second order system when we are in the underdamped case. يعني ال C of T نلاحظ أنه هو متغير من خلال الزتة، من خلال ال WN، من خلال ال WD. هذه ال WD قلنا أن هي WN مضروبة في الروت سكوير 1 ماينس زتة سكوير. ثم عندي إيش؟ ثم عندي يعني دالة الساين ودالة الكوساين. هذا هو ال C of T أخذناه من آخر الشريحة السابقة، هو هذا نفسه. بالنسبة لل C of T it can be written again like this: C of T equal to 1 minus all this quantity. Now if I take zeta equal to 0 and WD it become equal to WN because WD is equal to this quantity. If zeta equal to 0 WD equal to WN the same. And now C of T it will be 1 minus cosine WN T. فهذا هو يعني ال C of T العام أو الجنرال. If I take zeta equal to 0 1 and WN I can use here for example MATLAB software. I can use MATLAB software. I can get this plot because يعني if I make a plot يعني point by point or manually it will be يعني difficult and very complex. So we can use for example the MATLAB software.
Now, if I take, for example, zeta equal to 0.5 and Wn equal to 3, I can get this form. And I can take other value for zeta and Wn like this. For example, if I can take zeta 0.9 and Wn equal to 3, I can take, I can get this form. يعني نلاحظ هنا أن الزتا تنتقل من 0 إلى 1، هذا المجال. إذا الزتا تساوي 0 يعني النظام اللي عندي يعني هو نظام متموج، وكل ما نقصت وكل ما زادت الزتا أو كل ما قربت الزتا من الوان يعني هذه التموجات يعني تنقص وتستقر في النهاية، إلى أن مثلا أكبر فاليو في الأندر دامبت كيز هو زتا إيكوال تو 1. لو نأخذ الزتا إيكوال تو 1 نرجع للكريتيكلي كيز، وهي الكريتيكلي كيز رسمتها زي كده بالضبط. هذا هو يعني خلاصة الميني كيزز فور زتا when we are in the under damped case. وهنا نكون قد انهينا الشابتر 3 بعنصريه. العنصر الاول كنا تكلمنا فيه على الفيرست اوردر سيستم، وتكلمنا على كل البارامترز في الفيرست اوردر سيستم، وكنا يعني شرحنا طريقة يعني كيف نحسب هذه البارامترز من خلال يكون عندي كيرف او من خلال يعني الفورمولا. ثم نفس الشيء كنا شفناه في السكند اوردر سيستم بجميع حالاته، الكريتيكال كيس والاندر دامبت كيس والاوفر دامبت كيس، وكنا ركزنا دراستنا على الاندر دامبت كيس والتي تكون فيها الزتا محصوره بين الصفر والواحد. وهنا يعني ناتي الى نهايه هذا الشابتر. نتمنى لكم النجاح والتوفيق، وشكرا على انتباهكم.